يا مستمعينا وين ما كنتم، مازلنا مواصلين معكم في ساعتنا الاخرى، باش نحكيو على السياحه، باش نحكيو على التراث ايضا، هذا كل مع نساء بلادي مدام مجعيط المختصه في التواصل وايضا خبيره في مجال السياحه والتراث مباشره معنا عبر الهاتف. مرحبا بك مدام. عشان ومرحبا بكم ومستمعين راديو مات. شكرا لك على تلبية الدعوة الهاتفية وتواجدك معنا عبر الهاتف. جوستمون اليوم باش نحكيو على ميدانك، على مجالك، نحكيو هوني على السياحة في تونس، ونحكيو خاصة بالأساس خاطر كي نحكيو على السياحة معك انت مدام أمال، نحكيو أيضا على السياحة والتراث وخاصة السياحة البديلة والسياحة الداخلية. للأسف اليوم معناها في بداية 2021 وخاصة سنة 2020 السياحة ضرت برشا، هل هناك سبل من القدام باش يكون ثم انتعاش للسياحة فعلا؟ وكي نحكيه على السياحة، هل ثم منفعة في سنة 2020 للسياحة الداخلية بما أنه السياحة الخارجية كانت غير ممكنة؟ يعيشك أيمن في السؤال اللي هو فيه برشا برشا أسئلة. وفات أنت قلت خسارة للسياحة واقفة، ما هي واقفة في العالم مجمع، دونك افكتيفمون الكريز تاع السياحه عالميه. اليوم عندنا اختيار واحد، يا اما نغزروا لها كمشكله ولا نغزروا لها كحل. في تونس السياحه البديله تنجم تكون حل من الحلول نتاع لا ريبريز ونتاع الريكونستركسيون نتاع الديستيناسيون التونسيه. علاش السياحه البديله؟ 10 سنين تعداو توا براتيكمون، والكريز نتاع السياحة التونسية ماهيش من اليوم وماهيش من الكوفيد، وعندها 5 سنين وعندها 10 سنين وعندها 20 سنة. احنا عنا 20 سنة وحلين ما نجمش نلقاو دوتخو ريبونس اي دوتخو سوليسيون. كل مرة نوخروا ليزيشيونس نتاع الحلول ونتاع قعدانا مع بعضنا باش نخموا على السياحة وعلى المنوال السياحي اللي حبوا نعملوه في البلاد. وكل مرة سمحني بالكلمه اللي ديما احنا نستعملوها توينس، ديما نخلطوا ان نسلكوها، وعندنا سيزون توريستيك تغطي على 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 على, على التاخير اللي قاعده تسجل فيه السياحه نتاعنا واللي ديستيناسيون نتاعنا الكل. اليوم مع الكوفيد ما عادش نجمو نحايلو. اليوم لي ديستيناسيون من اكبر لي ديستيناسيون في العالم عاودوا حطوا لي كونتور ا زيرو، وقاعدين يخموا على كيفاش السياحه باش تعاود شنو هما المنتوجات اللي باش يجيو جدد، كيفاش الكومبورتمون نتاع التوريست في العالم قاعد باش يتغير فوندامونتالمون، واللي ماشي في بالو اللي باش نسنا باش نسال معناها باش نخلطوا ان نسلكوا كم دابيتود اون سيزون ولا اون اني، راهو غالط ياسر. الدنيا ماهي باش ترجع للسيتواسيون نتاعها الا قبل عامين وثلاثه مينيموم، لو طون كو لو فاكسان فاس لو تور دو موند، والامباكت نتاع الكوفيد واللي قاعدين نحن نعيشوا فيه على لي كومبورتمون، على البسيكولوجي، على البيرسبسيون نتاع العالم في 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 ذهن السائح قاعد يتبدل كومبليتمون. دونك اليوم انا بالنسبه لينا لازمنا نقفوا للديستيناسيون، لازمنا نقفوا للي ديستيناسيون الكل. واليوم السياحه البديله في جوهر ولا في قلب الموضوع وفي قلب الحلول نتاع كيفاش السياحة اللي في تونس نجم تعاود تتبنى. جوستمون معناها مدام أمال، اليوم أنت أنا بيلي كي نبدأ مثلا مع أصدقاء ولا حتى مستمعين يسألوني سؤال، يتسأل لي أنا يقولوا لي أسكو اليوم حافظ أسكو نحكيو على سياحة داخلية؟ هل السياحة الداخلية زادة تنجم معناها تلبي طلبات التونسي؟ هل السياحة الداخلية زادة تنجم تعوض التونسي اللي كان معناها ديستيناسيون تاعو قبل السياحة الخارجية؟ زادة هذه سي اون كيسيون اليوم، خاطر أنت مدام أمال كنت تحكي قبيلة شوية على السيرفيس، ما حكيتش جوست على الفاكسان، حكيت على اشياء اخرى داخليه. انا بيدي اوتون كو مواطن تونسي، انا كحافظ زاد اليوم نسال نفس السؤال، هل تنجم هي تعوض فعلا ام لا؟ زاد فما حد شيء يعوض حاجه، هنا فما حاجه تتبدل وتتغير. اليوم يا لندرا السؤال هو باش نبدلوا السياحه معناها الرواد اللي يجيونا من الخارج مع سياحة داخلية، لا حد ما ياخذ بلاصه حد. لي ديستيناسيون واكبر لي ديستيناسيون توريستيك اون ستركتوري لو مارشي نتاعهم بالسياحه الداخليه نتاعهم. احنا اتاباز عندنا 50 سنه اش عاملين؟ عاملين السياحه للسياح وللاجانب وللاوروبيين، وعندنا السياحه نتاعنا احنا لينا احنا وكيف ما نخرجوا للخلاعه. اليوم شنو اللي قاعد يصير؟ قاعد يصير اللي هذا الكل قاعد يندمج في وسط منظومه جديده اللي فيها دي برودوي جدد. علاش تحب انت اليوم انت ولا انا سناب باش نعملوا برنامج نتاع السياحه نتاعنا ولا نتاع
الخلاعه نتاعنا، علاش تحب انت القاوري ولا ليترونجي ما يعيشهاش معنا؟ كان جاو يعيشوا في السياحه نتاعنا اللي هي مبنيه على مكلتنا، على تراثنا، على عاداتنا، على تقاليدنا، على الاختلاط مع التونسي. احنا راهو كنا قعدنا بوندون دي زاني اي دي زاني عندنا دي زون توريستيك، زون توريستيك تنحات من العالم اجمع عندها 20 سنه، عندها بروبابلمون 30 سنه، احنا كي خلطنا ومازلنا نعملوا في حمامات ياسمين. لي ديستيناسيون ازون اريتي دو فير لي زون هذوما عندنا 20 سنه قبل. On a toujours eu un train en retard. On a toujours eu un wagon en retard. Où est-ce que nous sommes en train de nous casser? Justement, vous avez dit que les réformes aujourd'hui, les réformes, c'est vrai, vous avez dit que c'est la mise en œuvre, la mise à jour à l'état actuel. Merci beaucoup. Mais dans le même temps, vous avez dit qu'il y a un expert dans le domaine. Quelles sont les réformes aujourd'hui? Quelles sont les réformes aujourd'hui ou les réformes? نقول لك حاجه يا حافظ، شكون تضحك؟ الاصلاحات الهيكليه نتاع 10 سنين التالي ونتاع 20 سنه التالي نتاع 30 سنه التالي هذوكم هم. لازمنا اليوم نحلوا لا ديستيناسيون، لازمنا نعملوا ان اوبن سكاي اللي الناس نجم تاخذ طياره وتطلع. اليوم ما عندناش ديسيغ تونس اللي اور دو لا ديسيغ تايريان، لاكسيسيبيليتي نتاعها بلوكي. اليوم شنو هي لي برودوي اللي عندنا؟ عندنا دي ديستيناسيون مونو برودوي، عندنا فهمتني ولا لا ان توريزم بالنيير اي دو ماس. انا ديما يترشوا عليا كي نقول بالنيير اي دو ماس. اليوم ماهوش لا روفانديكاسيون ني با دانلفي لا ديستيناسيون بالنيير اي دو ماس، مي دو ميتر دودان دو لا دورابيليتي، مي دو ميتر دودان دو كولتوريل، مي دو ميتر دودان دو لا بروفيتابيليتي، مي دو ميتر دودان دو لامبلويابيليتي. ما جيتش اليوم قلنا لازمنا في هذا نفسخوه بستيلو احمر، امبوسيبل. هذاك سي ان هيريتاج واحنا لازمنا نحافظوا عليه، ولي فوندامنتال اللي 50 سنه ولا 60 سنه اللي تونس لا انفستي وقت وجهد وفلوس وناس خدمت وناس مازالت تخدم وكونت وصورت ومازالت باش تصور من التوريزم ومن لوتيلغي بالديت بالنيير. اليوم لا روستركتوراسيون فا فيغ لا ديفيرسيفيكاسيون دي برودوي، فيغ لا مونتي ان غام دي برودوي، فيغ لا اوفرتور دو نوفو مارشي. احنا مازلنا قاعدين فك البلوكاج نتاع الطيارات اللي يمشي يجيو كالعاده من 4-5 ايروبور في اوروبا. اليوم كي تاخذ 10 سنين من بعد لو 14 جانفي وتشوف لي ستاتيستيك مثلا نتاع لي مارشي ايميتور، اليوم تونس عندها 3 ملايين ونص براتيكمون توريست يجيوها ما بين من الجزائر وليبيا. الاوروباويين براتيكمون سا روبري ان تي بو، مي ولينا نعملوا 200000 300000 500000 لي بيل زاني توريست، الوغ كو كنا ا مومون دوني ريان كو سور لو مارشي المان اون اريفي ا فير 1 مليون دو توريست. هذا الكل سي ان باسي كون لو فوي او نو، اون ا اونت ولا اون ا دو لا ديفيكولتي ولا اون اي دون لو ديني دادميتر كو نوتر كليانتيل ا شانجي باسكو il y a eu برشا مشاكل و لو توريزم يفو لو افوي اي لو ريكونيتر كي لا في بروف دو ريزيليانس. انه كلي ضرب معناها حاجه نتاع العجب باللي صار في التيروريزم، باللي معناها باللي صار مع الثوره، معناها كون لو فوي او نو سا افيكتي دون مانيير اندينيابل اي بروفوند معناها لوتيلغي اي لوفر تونيزيان اي ليماج دو لا تونيزي اي تو سو كون ا فيكو كوم توربولانس بوليتيك في تونس دو على ترانزيسيون ديموكراتيك. هذا ما في حد ادنى شك وحتى حد ما ينجم ينكرو. اما اليوم اوسي حتى حد ما ينجم ينكر اللي احنا اوسي ايرودي وخرجنا روحنا فينالمون من المارشي. راهو اليوم شوف فما حاجات انا ساعات كي نتفكر اللي فما دي ديستيناسيون كانوا توريستيك ما عادش توريستيك. راهو كانوا ناس فهمتني ولا لا يهبطوا، نشوف انا دوز ونشوف باغ اكزومبل نفتا ونشوف دي ريجيون ولا دي زون كانوا توريستيك ما عادش توريستيك. شوف لو نومبر معناها دو ستركتور اي دوتيل اللي اليوم اي سون فيرمي. شوف اليوم لو نومبر دو معناها شوف اليوم الناس اللي تخدم في اللي عندك 1600 اجونس دو فواياج هذوما الكلش باش يصير فيهم. معناها احنا نجمو نقولو كو زاد قطاع السياحة الحقيقة من مارس 2020 لحد اللحظة هذي قاعد يعاني، ودابخي سكو جو كومبخون اوسي بيان انه مازال للقدام، خاطر ثما عباد زاد تسأل على صيف 2021، مي انت هكا تما ديزون قلت لهم كو راهو يا با بوكو ديسبوار الحقيقة معناها حتى صيف 2021. احنا حاجتين، يا ما فهمتني ناخذوا بالخاطر ونقولوا لا والله باش نعملوا صيفيه هايله سيغتانمون كو معناها لي 3 2 3 سمان 2 موا دوت فون ايتر رامبلي او كان دوت. مي راه مادامنا اليوم اون سي سورتي دو مارشي بور اون فوا الادمان جالي دير ولا المفتاح موش عند السياح. اليوم سي اوني با ان بيي
qui a vacciné ses populations. Elle est le pays émetteur de touristes. Et les bichiati, les autorisations, ces ressortissants, ils mchi ou fibled, et les hiyamehesh safe, en termes en tout cas de politique vaccinale. Bichi khadmoud, d'abord les destinations, et les homas, elles sont déjà dans le starting block et elles ont déjà communiqué, commencé à vacciner et à communiquer sur la vaccination et la politique de vaccination. T'hab l'youm, ahna li mazalna ma na'rfouch ala rouihna le vaccin fi. وقتاش باش نبداو نفاكسينيو وقتاش باش تخلط هنا فهمتني ولا لا فاكسيناسيون تبدا دو فاصون افكتيف pour qu'on puisse communiquer et passer un message au monde اللي احنا اوني ان بوبولاسيون فاكسيني واللي ناش كي يجيو عندنا اللي باش يسر بيهم واللي باش يخرج معاهم واللي باش يقبلهم في المطار واللي باش يطلع معاهم في التاكسي واللي باش يسربهم في الريستوران اللي سيف وما يعديهاش هذا اوني اور دو مارشي ونبداو توا ونخلطوا توا شوفوا شوف نخلطوا peut-être انت زاده مدام وي معناها pour une fois le temps c'est de l'argent pour une fois la réactivité non pas معناها des gouvernances اللي هما موجودين يخدموا مصالح الشعوب والمصالح الاقتصاديه نتاع الشعوب اليوم encore une fois pour des considérations certes de gouvernance et des considérations politiques مش الكوفيد هو عمل فينا هذاك ما في حتى ادنى شك اما احنا كملنا تمزنا عينا بصبعنا en précisément s'éjectant nous-mêmes du marché, en tout cas touristique, et des destinations qui peuvent être choisies pour le touriste qui a des vacances festives. Justement, bien entendu, je ne vais pas vous dire sur le pouvoir d'achat, je ne vais pas vous dire sur le chômage qui a été partout en Europe compris, je ne vais pas vous dire sur les impacts psychologiques de la COVID, et ça, je ne vais pas vous dire déjà. Je ne vais pas vous dire en termes d'offres et de préparation, la destination est-elle prête? Est-elle vaccinée pour pouvoir recevoir des clients les homogéines de Bolden et les déjà ont fait le vaccin? La réponse est non. Justement, le vaccin est un ISO de qualité. Parmi les normes, est-ce que la destination est le peuple qui a déjà été vacciné ou pas? Mais par contre, il y a le fait que le pays est un peu plus important. Si il y a un peu plus important, il y a l'exemple de l'Algérie ou la Libye, peut-être on peut penser à le chemin qui est. Peut-être on peut penser معناها كيفاش خاطر حتى كي تحكي اليوم مع اهل المهنه واهل القطاع يقول لك ساعات راهو السائح اللي يجيني من الجزائر ولا السائح اللي يجيني من ليبيا راهو ينجم يحرك لي الدولاب اونتر بارونتيز اكثر من بلايص اخرين معناها peut-être احنا pour se rattraper rapidement au fils à fils peut-être زاد نجم نخمو في البيست هذه كيفاش نجم نخدم عليها من القدام les mois qui vont venir que ce soit معناها pour nos amis الجزائريين هنا احنا فهمتني ولينا نلحقوا بهم باش يعطيونا شويه من الفاكسان تاعهم سي بور لا بوست دومور نوار هيلاس مي بون هما بيدهم فوار ان بو كيل اي لا سيتواسيون كيل يا ان الجزائري دون كيل ميزور هما بيدهم اي فون بووار فواياجي و اس مومون لا نرجع لك ميم بلو لوين كو سا ونحط الكوفيد انتر بارونتيز يا اخي الجزائريه هما مليون يساف دي سيزون يا اخي الجزائريه ما عندهمش 10 سنين ايزون سوفي دي سيزون يا اخي افون لو 14 جويلي مي كانوش هما بيدهم ايل la destination. Tout à fait. Il faut pas oublier, il faut remettre les choses dans leur contexte. Et là, je trouve, voilà, qu'on trouve, elle en tête, un des minimum, comment ça se fait? Il y a le marché algérien où il est en train de structurer en tout cas les destinations. Je ne sais pas qui a la fin, je ne sais pas qui a la route là. Certes, il y a des démarches, l'offre, la demande, elle est absorbée par l'hôtellerie tunisienne. Il y a beaucoup eu de tentatives pour essayer d'absorber et structurer un peu le marché. Mais de l'autre côté, enti charmelt réellement باش تحضر روحك pour ce genre de clientèle. اليوم معناها qu'on le veuille ou non, on a une manne importante liée à le marché algérien notamment. La question est quels sont leurs besoins réels, comment on a répondu à ces besoins réels, comment est-ce qu'on a adapté le marché. حنا توا فهمتني عندنا 10 سنين 15 سنة المناطق الحدودية نتاعنا نزلوا حشمو. هذو الناس اللي قاعدين يمنعوا فينا وجو بيس بيان مي مو ونحطها بين انتر معناها ما بين ظفرين يمنعوا فينا عام على عام على عام وي
دونك الايتا سون المناطق الحدوديه وما هذا شوف 20 وزير تعدى و30 وزير تعدى وحنا مازلنا فيها في لي زيتيرنيل بوين كون اريف با ا ديباسي كون اريف با ا سوليوشوني دونك وي سو مارشي اي تري امبورطون وي اون بوغي فير توت ايتا فير ا بارتير دو مومون اللي مازلنا ما عملناش حاجه كبيره وما عملناش حاجه ما عملناش حاجه براتيكمون معناها في المناطق الكل مازالوا يحشموا كي تشوف اللي حتى قال ا مومون دوني اون ا بوكو بارلي دو كونيكسيون فيا لا مير اي دو اي دو اي دو ترانسبور ماريتيم انتر الجي اي تونس فينهم كي تحط انت تحط قال الراجل لو بوين ماجور سور لو مارشي ريجيونال تقول فهمتني اللي نزلت عندك في البلان داكسيون تنجم تخرج لي سنتين داكسيون قداش عملت منهم جو بوز لا كيستيون فهمتني اللي على الادمينستراسيون اي او بروفيسيونيل justement قبل الاصلاحات ان شاء الله دون 10 ans on y sera pas encore hein justement قبل سالتك على الاصلاحات الهيكليه قلت لي حافظ على الاصلاحات هما نفسهم ça fait 10 ans ولا 20 ans ولا 30 ans يتعاودوا mais peut-être نحكيوا على mise en application تاعهم c'est ça qui manque في الاخر donc l'application تاع الاصلاحات ولا كيفاش نجم نطبقهم في ارض الواقع هذا المهم خاطر كتاب انت عندك ثابت هو اللي les études elles sont elles ont rouillé dans les placards ثابت هو اللي À chaque fois qu'il y a un nouveau gouvernement, il ramène à la tourisme comme première solution et comme solution rapide et comme oui. solution comme bouée de sauvetage. Et tout comme là, il sert de faire valoir le tourisme réellement. Effectivement, les études croulent. On a même fait des assises du tourisme. On se demande, elles ont servi à quoi, pourquoi, pour qui. Maintenant, oui, le plan d'action, mais le plan d'action, ça sous-entend, voilà, une volonté politique, ça sous-entend une manière. Et Natasha, non, à la limite, voilà, j'ai presque envie de prendre le problème à l'envers en me disant, qu'est-ce qui a été fait sur ces 10 années? Là, je me rappelle que ce qui a été fait sur ces 10 années, il y a par exemple la représentativité. Ta'adoudia naqabia, l'yum les vis-à-vis. في السيكتور بريفي عندك بليزيور فيديراسيون بليزيور اسوسياسيون اللي هما اليوم ينجموا يكونوا قاعدين يتعلموا قاعدين يبنيوا قاعدين يقترحوا وقاعدين يتعلموا يخدموا مع الاداره هذه حاجه باهيه الحاجه الثانيه الباهيه مثلا كان ناخذوا في الالتيرناتيف il y a 10 ans on avait même pas 100 maisons d'hôtes aujourd'hui on hébergement alternatif le col hein gîte ou maison tout ce qui s'ensuit nous on est peut-être autour de 1500 voire 1800 adresses tout confondu d'accord اللي عندهم effectivement l'agrément ou mrigel ou منظم ومسبوب ما يفوتوش le 100 120 معناها les dossiers qui sont en attente dans au sein de l'administration معناها du tourisme tunisien il faut tout le 250 ou 300 dossiers en attente d'agrément donc Mais nous allons voir, par exemple, dans l'univers du terroir, nous allons voir dans l'univers de l'écotourisme, nous allons voir, par exemple, dans l'univers de l'animation, nous allons voir au niveau des régions, je ne sais pas ce qu'il y a. Je vais vous dire qu'aujourd'hui, il y a des moukaoumètes, je vais vous donner un tourisme durable, un écotourisme, un tourisme culturel, un tourisme d'expérience immersif, موجود est-ce que نجم يعمل لك réellement la qualité les standards internationaux les mais par contre les petits points de départ اللي انت تنجم تبني عليهم اليوم موجودين هذوما ما كانوش موجودين 10 سنين التالي les opérateurs n'étaient concentrés sur uniquement les deux axes et les deux piliers classiques اللي هما l'hôtellerie et l'agence de voyage enfin ما كان les deux fédérations en vis-à-vis اليوم عندك des opérateurs عندك la chaîne de valeur الكلها elle s'est enrichie ces 10 dernières années ça veut dire quoi ça ça veut dire en fait il y a عندك les outils عندك les instruments ou عندك tous les ingrédients باش نجم تعاود تبني ou finalement le plan d'action نتاع le tourisme je dis il vise à quoi il vise de la diversification il vise de la montée en gamme il vise de la montée en qualité il vise de la régionalisation il vise un tourisme culturel écotouristique etc etc هذا الكل اليوم il peut reposer sur des hommes et des femmes dans leur région dans leur spécialité dans leur chaîne de valeur tout le long du pays à l'intérieur à l'extérieur manière dans les régions culturelles et qui sont défavorisées mais dans lesquelles le vivier touristique manière est extrêmement important autant que sous-exploité يوم الناس هذوما موجودين المشاريع موجودين الافكار موجودين لازمنا tout simplement نتعلموا نخدموا un petit peu plus مع بعضنا نتعلموا نعملوا ثقه un peu plus ما بين بعضنا نتعلموا زاد on encourage l'initiative L'idara, elle n'est pas là pour bloquer. L'idara, elle arrête de bloquer. Elle contrôle en aval.
mais laisser les gens travailler, laisser les gens porter leurs projets, laisser les gens investir, laisser les gens se tromper. Ma tjiش تهبط عليه ما ça, صلحلو, عاونو, appuie-le. C'est uniquement comme ça qu'on va arriver à s'en sortir. Alors au lieu, on a des ressources humaines importantes, on a des ressources naturelles li houma précieuses. Mais nous devons redou ben عليهم, on a toutes nos ressources naturelles sont très précieuses, nous redou ben عليها و هذا الكل ما ينجم يصير كان بالخدمه كان بالرenforcement de compétences كان بدي بروجي innovants كان une ferme volonté politique. Donc انا نحب نسال حاجه, شنو يحبوا يعملوا للسياحه؟ شنو اللي شنو معناها quelle est la place, مش quelle est la place qu'ils veulent lui donner, quelle est aujourd'hui, quel est l'investissement اللي هما قابلين. مانيش نحكي على فلوس, مانيش نحكي على investissement فلوس, حتى volonté نحكي يعني. Qu'est-ce que l'on veut faire de ce... Qu'est-ce qu'on veut faire aujourd'hui? J'ai eu un jour une conversation avec un très très grand masoul manéha fedaoul. Comment on peut faire manéha pour créer des destinations? Quand on connaît Haja, faites des pilotes. Les destinations du monde entier qui trouvent une destination qui est le Costa Rica. Quand à travers maintenant 40 ans le pays. Lyon tellement chef de l'écotourisme, Lyon elle a créé l'équivalent d'une mahkma pour l'écotourisme à la meilleure. Et comment ils ont fait? Tout simplement, ils ont courbé les chines, ils ont fait attention à leurs ressources. Fi nhar ou lila, sakrou les eaux pour tahom lkol. Ma acha aucun animal en captivité. Fi nhar ou lila, ils ont décidé de fermer toutes les représentations de l'office du tourisme du Costa Rica ou hatto fmtni wel les nationales, ils sont passés au 100% digital pour mieux gérer leurs ressources. Qu'est-ce qui s'est passé? Ils ont décloisonné mabine l'agriculture ou mabine la culture ou mabine les ressources li عندهم الكل موجودين, ils les ont décloisonné, ils les ont accompagnés et ils ont trouvé leur propre modèle. Et là j'ai envie de dire une chose très qui est importante à mes yeux, notre habit بها انا الوالد كان وتجي الوالده كانت تخدم في كيف كيف كانت اجون دو فواياج وانا بيتي عايشت في التوريزم. نعرف حاجه اللي قبل كي كانوا يقولوا لا تونيزي لا بي لو بي دو دو لا شالور هومين دو سورير دو لا سكيتي جول سكيتي بو هو سكيتي بو في تونس هو احنا التوانسه معناها سيتي على ليماج دي تونيزيان ليماج دو سيت دو سيت جينيروزيتي دو كتشالوي شا تونسيه كلي ايلي توجور il est toujours bon enfant, il est toujours partant, il est fondamentalement positif, il est fondamentalement généreux, bon, chaleureux. C'était la Tunisie amie des années 70-80. Finalement, c'était quoi ces valeurs à l'époque? C'était celui du rencontre, du partage, c'était celui de la générosité, c'était celui de l'accueil, c'était celui du bon vivre. Tout ça, c'est des lieux mukawmets, on a un tourisme durable. À la khatr siyaha, si elle ne fait pas du bien aux populations li houma aichin fiha, ça donne automatiquement un rejet. Au lieu, une des pistes et des pistes les plus urgentes et la seule issue pratiquement lieu, c'est de mettre de la durabilité dans tous les secteurs. Amen. On a parlé aucun à la siyaha. Ne te fakr ana hal mas'oul hada yghzar liha qali madame j'aït najmouna. Quand on قالك حاجه احنا نجمو نعملو وعطيتو على ليبوك une dizaine de propositions. Mais vous en tant que responsable, si demain je viens vous proposer de faire ça et ça et ça et ça sur un pilote avec des cahiers des charges, avec un octa, c'était sur une zone حاجه قريبه هي une zone touristique, avec un engagement zéro béton armé, tout dans l'éphémère et tout dans l'hébergement insolite et tout معناها dans le système ديال احنا قويين فيه برشا توانسه. On est très très fort à trouver des solutions, à dépasser les obstacles. Faites confiance. Essayez, faites un pilote. On a des ressources qui sont le monde entier à la ils arrivent à créer de la valeur. Bon, maintenant je m'occupe de faire voir que les masalan Tunis trouve une nouvelle classification, par exemple de l'UNESCO. C'est comme Tunis, elle incite un bien matériel ou à l'immatériel au patrimoine mondial de l'UNESCO, c'est une source de fierté incroyable. Mais concrètement,
qu'est-ce qu'on en fait de ces labels-là ? Toutes les destinations du monde, quand elles hérissent un label UNESCO, ça équivaut pratiquement, et c'est chiffré, manière pratiquement à un bond de 20% manière dans le taux de visiteurs religieux. Bien sûr, le développement ou la croissance ici, il roule automatiquement autour de ces sites-là. Le dernier en date, c'est la poterie de Sejnen. Le lion, il n'y a pas un circuit. Le lion, il n'y a pas un lieu, un atelier vivant. Il n'y a pas une expérience. Quand j'ai été dans une autre ville, il y a des kiranes, les enfants, le maktab, le primaire, les premières années du secondaire, il y a des machines géantes pour et de la découverte et de l'immersion dans cette culture-là, dans ce savoir-là, oui. Dans ce savoir-faire-là. La chose la plus importante, en fin de compte, c'est qu'on doit être de plus en plus conscient de nos richesses, de nous-mêmes, où il va se contrôler. L'enfant d'aujourd'hui, c'est lui qui va travailler, et c'est lui qui va être l'entrepreneur, et c'est lui qui va convertir tout ce qui est sa culture, son art de vivre, son histoire, son présent et son avenir. C'est lui qui va le convertir en véritable potentiel et en richesse. Tout à fait. Est-ce que nous sommes inscrits dans cette démarche-là aujourd'hui ? Je n'en suis pas certaine. Madame Amel, قبل أن تزيد تحكي على ال على الأشياء اللي صاروا ديزون في العشر سنين الأخرانيين منهم الحاجات الباهية والحاجات اللي عطلت الحركة شوية. مي باغ كونتر كي حكيت أنا وياك قبيلة حكينا على موقع اللي هو اسمه 1001 تونيزي. تنجم قبل ما نتعداو السؤال الأخير تعطينا فكرة ولو بسيطة على الموقع هذا؟ 1001 تونيزي هو سان اون غراند هيستوار دامور بينينا وتونس. ميلين جنيزي بدأ pratiquement مع الثورة و ça fait 10 ans اليوم يحكي في حكايات الحكايات متاع الناس اللي قاعدين يبذلوا في مجهود وقاعدين يخدموا وقاعدين يبروبوز. alors c'est un site sur en fait le principe est très simple. كيفاش تعرف بلاد, كيفاش تعرف une destination, كيفاش انت ولا انا ولا المستمعين اللي توا يسمعوا فينا كيفاش نجموا يمشيوا لبلاد اخرى يزوروها وكيفاش يعرفوها. ما تنجم تعرفها الا كي مع ناسها, تسمع موزيكتها, تاكل ماكلتها, تتفرج في الحاجات اللي فما, تمشي للتياتر وتمشي للمسرح, تمشي للاسواق نتاعهم. tu vis en fait comme les gens تاع البلاد هذيك. انا لا بروميس نتاع ميلي ان تونيزي هو بريسيزيمون اني نحط, انا جو سوي جورناليست دو فورماسيون, نحط في المعلومات اللي موجودين الكل, نحكي في ليز اكسبيريونس اللي نرا فيهم الكل, نحكي على الجهات, نحكي على هذه تونس اللي ناس انجاجي يحبوها وقاعدين يبارطاج يكري il valorise le blé de Mtehom. Il y a 1001 Tunisie موجود بالفرنسيس وبالانجليز. عنده توا pratiquement 12 ans, il est موجود. وكل مرة يخرج معنا, j'édite un magazine tous une fois par an. J'ai fait une émission radio pendant un moment à Smalfni en Snea. À chaque fois, je crée du contenu autour de cette destination rêvée. Telle qu'en tout cas, je la vis. Je prends ma voiture, j'ai des amis qui sont là, il y a des étrangers, c'est superbe et c'est magnifique. Comment faire pour partager ça? Le jour où on arrivera à partager ce tourisme-là avec le monde entier, on sera au top des destinations dans le monde. Très bien, j'ai mis une Tunisie, donc juste soyez un article mot de la fin, Madame Amel Jaïb, juste à la face de l'échelle d'Israël, on a Jean-Marc. Doris Cosmétique, made with love. مدام أميل, رجعنا معك من جديد. نذكر اللي أنت مختصة في التواصل وأيضا خبيرة في السياحة والتراث. نخلي لك لمود لفان تعقيبا على الانتروديكسيون, هذا لقاء أولي فقط ده بديناه اليوم, وإن شاء الله يكون ثم فرص أخرى أشاك فوا أون بو أبوردي أن تيم وسيرتو زاد ثم تيم كي متيا أكور الحقيقة وحتى في الكومنتار قاعدين يسألوا فينا عليه, هو الوضعية تاع اللي قاعدين زاد يخدموا في قطاع السياحة. الوضعية نتاعهم زادة ماذا بينا نسلط عليها الضوء ونحكيو عليها تخي تخي بيانتو تخي بيانتو في لقاء آخر probablement تريك موضوع كبير ياسر وما بين ولا absolument ذيك معناها السياحة حتى شيء من غير ناسها ومليها وناسها ومليها نغلطوا برشا اللي نسخايبوا لناسها ومليها uniquement اللي عندهم الوتلة ولا اللي عندهم وكالات الأسفار. ناسها ومليها هو بخصيصيما اللي يخدموا فيها الكل واللي هما يدافعوا عليها الكل واللي هما يستقاتوا منها واللي هما السفراء متاع تونس en fin de compte. على خطر العبد اللي يجي في نزل ولا يجي في ميزون دوت ولا يجي في كارتاج
إلى شانج أذك العبد هذاك اللي هو بش يخلي له الصورة، اللي هو بش يخلي له الانتباع، اللي هو بش يخلي له سوفونير. يا مقبل كانوا فهمتني ولا لا، كانوا كيجيو يبدأوا دي كارت بوستال وفما ديزابيتوي يبدأوا ماشين جايين وليوا يكبروا حتى الأولاد متاع لو سيرفور في الريستوران ولا متاع حاجة معناها يكبروا قدامهم. تو سا أجوردي إي بوسيبل أذك لي ريزو سوسيو، مي لي فيريتابل أمباسادور دو نوتر ديستيناسيون هو أن بيرسونيل أنجاجي، أن بيرسونيل يحب لوتي اللي هو يخدم فيه والسيكتور اللي يحب اللي هو يخدم فيه ويحب الناس، على خاطر الناس اللي تخدم في السياحه ما تنجم تكون كان ناس منفتحه، ما تنجم كان تكون ناس قلبها كبير، ما تنجم كان ناس تحب تتواصل. واهم حاجه في السياحه هو انك فهمتني ولا اللي تحب تتواصل، على خاطر السياحه avant tout c'est une rencontre avant tout c'est un voyage avant tout c'est une émotion et avant tout c'est un عبد اللي يعطيك ses vacances يخدم عام علاش يدور وبعد يجي يمدلك اغلى حاجه عنده اللي هي لو روميتر ان فورم ولا تفضلوا على باله لو طون اللي هو يا ريشارج سي باتري اي اي ريبار اي سي سا كون ا بيردو مالوروزمون اي جيسبر كو سي سا كون با روتروفي سو كوفيد راهو فهمتني ولا اي تون شانس. لازمنا نعرفوا كيفاش نخدموا عليه، لازمنا نعرفوا كيفاش فهمتني ولا نعاودوا نراجعوا نفسنا. لافونتاج بان السياحه سك سا با تري تري فيت لا ان ديستيناسيون تيح مي على مارش تري فيت سكروا عينينا دراج ونفكروا يا 20 طون يا 30 30 طون دي ديستيناسيون ما كانوش موجودين نشوفهم اليوم هما وين voilà. احنا كيفاش كنا يا 10 طون يا 15 طون يا 15 طون يا 20 طون سي تري بوسيبل دو سو ريميتر او ترافاي. يفو انوفي يفو ريفليشير يفو روترافاي انصامبل. واهم حاجه هذه ما تعرف كيفاش نجم تجي، ما تنجم تجي كان احنا توينسا اون ريبران سو غو دو توريزم. لو بروبليم سي كو نو نو لافون ميم بيردو تالمون معناها malheureusement le voyage était difficile, la destination était bradée, la qualité تاعها le personnel ما عادش fidélisé donc هو بيدو ما عادش متأصل في الانتربريز اللي هو يخدم فيها. هذا الكل لازمنا نعاودوا نحطوه ان بلاص. وي ميرسي بوكو، يعطيك صحة مدام أميل على كل هذه النقاط اللي كنا ديفلوبي انصامبل، وان شاء الله نتلاقاو في لقاءات اخرى حول موضوع السياحة.